السلام عليڪم ورحمة الله وبرڪاته رمضان شريف ويجهو اچي رهيو آ ۽ گرنٽي ته ڪنهن جي به ڪانهي ته ڪنهن کي نصيب ٿيندو ۽ پر گهٽ ۾ گهٽ اسان نيتون پنهنجون ڪري ڇڏيون ته اسان هن رمضان شريف ۾ روزي سان گڏ قرآن پاڪ سان تعلق رکنداسين اها نيت ڪيون ته الله جي ڪلام کي معنيٰ سان پڙهنداسين يا معنيٰ سان ٻڌنداسين ۽ هتي جيڪي اسان جون تراويحون ٿين ٿيون تانکي خبر آ ته اسان اهو ترجمو به ڪندا آهيون تراويحون پڙهائيندا آهيون ترجمو ڪري تراويحون ته اڄڪلهه جيڪي رمضان تائين منهنجا جيڪي موضوع هوندا اهي به قرآن شريف سان تعلق رکندا هينئر به منهنجو مان درس ڪري آيو آهيان شهدادپور ۾ جنهن ۾ سول جج ۽ وڪيلن کي ته ڀائي توهان جيڪي آهي سي هڪڙي اليٽ آهيو ۽ توهان دين اسلام ۽ حق سچ کي نافذ ڪيو ڪوڙ کي ٺڳيء کي رشوت کي توهان ڇڏيو ڇو ته رزق انسان جو فڪس ٿيل آ حلال ڪري ٿا وٺو يا حرام ڪري ٿا اهو توهان جي هٿ ۾ آ باقي ٽوٽل ڪوانٽيٽي ۾ فرق ئي ڪونه ايندو الله سائين قرآن ۾ فرمايو آ. سو اڄ به منهنجو موضوع اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم علامه اقبال چيو آهي ته وو زماني ۾ ٿي وو زماني ۾ معزز ٿي مسلمان هوڪر اور تم خوار هئي تارڪ قرآن هوڪر چئي ٿو تهان جيڪڏهن قرآن کي ڇڏيو آهي تڏهن بيزتا ٿيا هو پاڪستان جي پاسپورٽ جي ڪهڙي ملڪ ۾ عزت آهي ڪانهي ڇاڪاڻ ته توهان قرآن ڪونه ٿا پڙهو. جي پڙهو ٿا ته معنيٰ ڪونه ٿا ڪيو ۽ جي معنيٰ ڪيو ٿا ته وري ان تي عمل ڪرڻ جي نيت ڪونه ٿا ڪيو. انهيء جي ڪري اسان خوار و خراب آهيون. الله تعاليٰ فرمائي ٿو، بسم الله الرحمٰن الرحيم ان في خلق السماوات والارض واختلاف الليل والنهار چئي ٿو هي جيڪو ڏينهن آسمان کي مون پيدا ڪيو آهي، يونيورس کي پيدا ڪيو آهي، ڏينهن ڇو ٿو ٿئي، رات ڇو ٿي ٿئي، لآيات لاولي الالباب انهيء ۾ به سياڻن جي لاء منهنجون آيتون آهن يعني الله تعاليٰ جون ٻن قسمن جون آيتون آهن هڪڙي آيت آهي آيات قرآني هي واريون ۽ ٻيو اٿس آيات ڪائناتي معنيٰ آسمان ۾ سائنس ۾ ڊي اين اي ۾ انسان جي جسم ۾ ٻار ڪيئن ٿو پيدا ٿئي ڪيئن ٿو ڊيولپ ٿئي رت آڪسيجن ڪيئن ٿو کڻي هلي اها سڄي سائنس به الله جون آيتون آهن ڪي ماڻهو انهن آيتن تي الله تي اچي ٿا وڃن ڪي وري هن جي رستي اچي ٿا وڃن پر حقيقت ۾ ڪامياب اهو جيڪو ٻنهي جي رستن سان الله ڏي اچي تنهن جي ڪري جيڪي هينئر انگريز مسلمان ٿين ٿا اهي هن ٻنهي رستن سان ٿا اچن ۽ خاص طور اهي وڏا وڏا آمريڪي ۾ ٻين ۾ فلاسفر جيڪي يهودي ربائي آهن ۽ جيڪي جيڪي ڪرسچن ۾ جيڪي ان جا پادري آهن انهن جن کي هڪڙو ٽاسڪ ٿو ملي ته هن قرآن مان غلطيون ڪڍو ۽ هن جي خلاف ڪتاب لکو. مان ڏٺو آهي ته عموماً جڏهن هن جي خلاف لکڻ ويهن ٿا ته مسلمان ٿي ٿا نڪرن ڇو ته هن ۾ ڪا شيء ملين ئي ڪانه ٿي. سو اهو الله تعاليٰ فرمائي ٿو ته توهان الله جي سائنس تي به غور ڪيو ته هي ڪيئن ٿي زمين ڏسو نه هاڻي ڪيڏي وڏي زمين آهي هوا ۾ بيٺي آهي نه ڪو رسو ٻڌل اٿس نه ڪو ٺڪر ڪيئن بيٺي آهي. اسان هي ڪرسي مٿي هوا ۾ ڪونه ٿا جهلي سگهون، هيء زمين ڪيئن بيٺي آهي؟ اها الله جي قدرت آهي. تنهن جي ڪري جڏهن هيء آيت لٿي، ڪهڙي؟ ته هن زمين، آسمان ۽ ڏينهن رات جي ٿيڻ ۾ توهان جي لاء نشانيون آهن، جيئن لٿي ته رسول الله صلي الله عليه وسلم اچي ٿو حديث ۾ ته بڪا حتيٰ بل لحيته و بل الارض آيت لٿي روئڻ شروع ڪيائين. بڪا معنيٰ روئڻ شروع ڪيائين. حتيٰ بل لحيه جو ڏاڙهي به مبارڪ آلي ٿي وئي و بل الارض وري اهي ڳوڙها زمين تي به ڪرڻ لڳا. چوڻ لڳو، لقد انزلت علي ليلة الايه چي مون تي اڄ هڪڙي اهڙي آيت جبرائيل عليه السلام کڻي آيو آهي، ويل لمن قراها ولم يتفڪر فيها ويل آهي انهيء ماڻهوء لاء جو هي آيت پڙهي ان تي سوچي نه ته الله ڇا ٿو چئي. چئي ٿو ويل آ انهن جي لاء. تنهن جي ڪري چون ٿا ته فڪر ساعه خير من قيام الليل هڪڙي آيت قرآن جي هڪڙي قرآن جي آيت کي سمجهڻ ۽ ان تي فڪر ڪرڻ سڄي رات تهجد پڙهڻ کان وڌيڪ اجر آ. ته نفل پڙهو وٺ وٺان ڪيو پر هڪڙي آيت ته الله فرمائي ٿو هاڻي مثال طور مان آيت وچان ڪڍان ٿو نه چئي ٿو وبرزو لله جميعا الله جي آڏو سڀئي پيش ٿيندا فقال الضعفاء ته جيڪي ڪمزور آهن جيڪي انهن ٺڳن جي چوڻ تي ۽ واعظن جي چوڻ تي شرڪ ڪيائون ۽ پنهنجو نقصان ڪيائون للذين استڪبروا انهن ٺڳن کي چوندا انا ڪنا لڪم تبعا چي توهان جي ته اسان چوڻ تي هلياسين، فهل انتم مغنون عنا من عذاب من شيء پوء هاڻي جو اسان عذاب ۾ ويا آهيون، توهان به جهنم ۾ آهيو، پوء اسان کي ڇڏايو نه عذاب کان، ڪا نه ڪا شيء ته ڇڏايو، ته وقالو لو هدانا الله ته اهي چوندا ته اسان ته قرآن پڙهيو ئي ڪونه هو، اسان ته رڳو واعظ ڪندا هئاسين. جيڪڏهن الله اسان کي هدايت ڏئي ها، لهديناڪم ته توهان کي به هدايت ڏيون ها. سواء علينا، تنهنجي ڪري چپ ڪري ويهو، ٻئي برابر آهيون، اجزنا ام صبرنا، چپ ڪيون يا برداشت ڪيون، ما لنا من محيص، اسان جو نڪرڻ ڪونهي. هڪڙي آيت پڙهيم نه، هاڻي هڪڙي آيت هن کي پڙهڻ ۽ سمجهڻ، انهيء جو اجر سڄي رات تهجد پڙهڻ کان وڌيڪ آهي. تنهن جي ڪري مان هي بار بار توهان کي پڙهي ٻڌائيندو آهيان ته هي هندستان جو جيڪو صدر هو شڪر ديال شرما قرآن تي هڪڙي هن نظم لکيو آهي چئي ٿو عمل ڪي ڪتاب ٿي دعا ڪي ڪتاب بنا ديا سمجهني ڪي ڪتاب ٿي پڙهني ڪي ڪتاب بنا ديا زندو ڪا دستور ٿا مردون ڪا منشور بنا ديا قرآن جي ڳالهه ٿو ڪري جو علم ڪي ڪتاب ٿي اسي لا علم ڪي هاٿو ٿما ديا تقصير ڪائنات ڪا درس ديني آئي ٿي صرف مدرسون ڪا نصاب بنا ديا مرده قومون ڪو زنده ڪرني آئي ٿي، مردون ڪو بخشواني پي لگا. قرآن جو مولن سان ته تعلق ئي ڪونهي ڪو. اهو ڇا ڪندو قرآن مولن کي؟ قرآن ته ڏسي ٿو هي نه ڪيو هو نه ڪيو. هاڻي هڪڙو مري ويو آهي ان کي ڇا چوندؤ؟ هو ڇا ڪري ويچارو؟ ان تي پڙهڻ ئي اجايو آهي. اي مسلمانو تم ني ڪيا ڪيا؟ ان کان پوء هي آهي گيري ولس. هن جو ڪم هو هن کي ڊيوٽي ملي ته تون قرآن جي خلاف لک وڏو ڪتاب. سائين هن قرآن شروع شروع ڪيو ۽ پوء هڪڙو ڪتاب لکيائين what the Quran meant and why it matters ۽ ڇا ٿو چوي پاڻ لکي قرآن جو چئي ٿو ته Garry Wills in Chicago humanities festival said I am ashamed چئي ٿو مونکي شرم ٿو اچي that I read the Quran so late in life ته مان زندگي جي آخري عمر ۾ ڇو قرآن پڙهيو مان پهرين پڙهان ها ۽ آفٽر I read it جڏهن قرآن مون پڙهيو آ مان ان مان متاثر ٿيو آهيان ۽ مان هڪڙو وڏو ڪتاب لکيو آ واٽ the قرآن مينٽ قرآن جو ڇا مقصد آ ۽ وئي it matters ڇو اهو ضروري آ and now I believe in Allah هاڻي مان مسلمان ٿي ويم الله کي مڃان ٿو. سوال ٿو پيدا ٿئي ته هي شخص ٿو چئي ته مون کي شرم ٿو اچي ته مان زندگي ۾ قرآن کي ڇو ترجمي سان دير سان پڙهيو اسان سوال پاڻ کان ڪيون گهڻن ترجمي سان قرآن کي پڙهيو آ پر جيڪڏهن توهان کي تراويح ۾ چانس ملي ٿو ته اچو سڄو قرآن ٻڌو، ٽي ڪلاڪ گذري ويندا، رمضان ۾ ٽي ڪلاڪ الله جي لاء ويهڻ ۾ ڪهڙي تڪليف آ، ڪرسيون لڳائينداسين، چانهيون ٿا ڏيون، منرل واٽر ٿا ڏيون، ويهي آرام سان ٻڌو، ٽيهن منٽن ۾ ترجمو ٿيندو، وري وري امام اهي ئي رڪعتون پڙهندو، وري 30 منٽ ترجمو ٿيندو، ٻارن کي وٺي اچو، فيمليون ٽي سئو ساڍا ٽي سئو عورتون اچن ٿيون، ايئر ڪنڊيشن هال آهن، جنريٽر لڳا پيا آهن، اهي ڇا جي لاء؟ انهيء لاء ته جيئن توهان تائين الله جو آواز پهچي. فَإِن لَمْ يَسْتَجِيبُوا لَڪُمْ جيڪڏهن ماڻهو قرآن تي نٿا هلن رسول الله صلي الله عليه وسلم توهان جو چيو نٿا مڃن ته فَاعْلَمُوا پوء توهان اهو ڄاڻي ڇڏيو انما انزل بعلم الله هي قرآن پاڪ الله پنهنجي علم سان نازل ڪيو آهي وان لا اله الا هو ۽ سڀ ڪم الله اڪيلو ڪري ٿو جڏهن دنيا ٺاهيائين تڏهن به اڪيلو هو دنيا جڏهن هلائي ٿو تڏهن به اڪيلو آ، تهان جا سڏ به هو اڪيلو ٻڌي ٿو، تهان جي ساهه جي رڳ کان ويجهو ساهه جي رڳ کان به ويجهو آ، جو لفظ ڳالهايو ٿا يا دل ۾ چئو ٿا ته الله ٻڌي ٿو وٺي ته چئي ٿو فهل انتم مسلمون اها آيت ٻڌڻ کان پوء به يقين ڪونه ايندؤ ڇا؟ مسلمان ٿيندؤ ڪونه ٿيندؤ؟ مسلمان معنيٰ الله تي چيو مڃو، الله جي ڳالهه مڃو، قل انزله الذي يعلم السر في السماوات والارض هي چئي ٿو ته الله سائين چئي ٿو ٻڌائين هي قرآن انهيء انهيء هستيء نازل ڪيو آ، جنهن کي زمين آسمان جي سيڪريٽن جي خبر آ. هيء جيڪا زمين آ، ڦري ڇو ٿي؟ ڦري انهيء لاء ٿي ته ڇاڪاڻ ته هن جي اندر سينٽر ۾ تقريباً ڪوئي 3000 ڪلو ميٽر جو لوهه جو گولو آ، جيڪو ڦري پئي ٿو ۽ اهو جيڪو گولو ڦري ٿو، اهو هن زمين کي گردش پئي ٿو ڏئي ۽ اها زمين جي گردش جي اسپيڊ تقريباً 1600 ڪلو ميٽر ڪلاڪ ۾ آ ۽ چوويهن ڪلاڪن ۾ ڦري ٿي اچي. سج ته پنهنجي جاء تي بيٺو آ، اهو ڏينهن رات جي ڦرڻ جي ڪري ٿئي ٿو. هاڻي چون ٿا ته اهو گولي جي اسپيڊ گهٽجڻ شروع ٿيندي. پراببلي ائين ٿيندو ته جيڪڏهن اهو گولو بيهي ويندو ته زمين بيهي ويندي ۽ جي گولو ابتو ڦرندو ته زمين هيئن ڦرندي معنيٰ پوء سج هيڏانهن نڪرندو هيڏانهن ويندو. تنهن ڪري اها قيامت جي نشان ۾ به اچي ٿو ته جڏهن قيامت ايندي ته سج اولهه ڏانهن نڪرندو اوڀر ڏي ويندو ته الله فرمائي ٿو قل انزله الذي يعلم السر في السماوات والارض هي قرآن انهيء موڪليو آهي جنهن کي زمين آسمان جي سيڪريٽن جي خبر آهي انه ڪان غفورا رحيا پر ايڏي طاقت ايڏو پاور رکڻ جي باوجود چئي ٿو مان توهان جا گناهه معاف ڪرڻ لاء تيار آهيان، مان غفور رحيم آهيان، اڄ به توهان چئو ته سائين هن مهل تائين جيڪا منهنجي زندگي گذري آهي مان توبهه ٿو ڪيان مان آئنده سڌو ٿو ٿيان ته اڄ به الله معاف ڪري ڇڏيندو. چئي ٿو مان ايڏي طاقت رکڻ تي به ته ڏسو مان ڪيڏو پيارو آهيان. قل الحمد لله ۽ چئو الله جي تعريف، سيريڪم آياتي، اڳتي هلي الله چئي ٿو توهان کي قيام هن ڪائنات ۾ اهڙيون اهڙيون شيون ڏيکاريندس، فتعرفونها جو توهان الله کي سڃاڻي ويندؤ. وما ربک بغافل عما تعملون الله جيڪو ڪجهه ڪيو ٿا غافل ناهي پر ذري ذري توهان جي نوٽ پئي ٿي ٿئي. والذين سعوا في آياتنا معاجزين باقي جيڪي الله جي آيتن کان پرواهه نه ٿا ڪن ۽ پاڻ کي انهيء کان پاڻ کي ٽيڳر ٿا ڪن، اولئک لهم عذاب من رجز اليم ته ظاهر آهي ناپاس ٿيندا ۽ جهنم ۾ ويندا عذاب ملندن. هي پيپر آ، هي پيپر کي پڙهندو ئي ڪونه ته پاس ڪيئن ٿيندؤ؟ ويري الذين اوتوا العلم الذي انزل اليڪ من ربک هو الحق پر جيڪي سياڻا ماڻهو آهن، علم وارا آهن، اهي کي خبر پئجي ويندي ته هي قرآن رب جي طرفان نازل ٿيو آهي، ويهدي الي صراط العزيز الحميد ۽ سمجهه ۾ اچي ويندن ته هي قرآن سڌو رستو ٿو ڏيکاري انهيء الله ڏي جيڪو ڏاڍو آهي جيڪو حميد آهي. تنهن ڪري رب سائين فرمائي ٿو، سنريهم معنيٰ ٽائيم اهڙو ايندو، سوري نريهم آياتنا في الآفاق وفي انفسهم جو هنن سائنس ۾ ترقي ڪري اهڙا انڪشاف ڪندا ڪائنات ۾ ۽ پنهنجي جان ۾ حتيٰ يتبين لهم جو انهن کي يقين اچي ويندو انه الحق ته الله جو قرآن سچو آهي اسلام سچو آهي ته الله فرمائي ٿو اولم يڪف بربک انه علي ڪل شيء شهيد چي چهان لاء اهو ڪافي ناهي ته الله چئي ٿو مان هر شيء تي شاهد آهيان هر شيء منهنجي نظر ۾ آهي هاڻي اينٽونيو فليو هڪڙو ماڻهو هو جنهن قرآن جي خلاف ست ڪتاب لکيا نه الله جي خلاف چي دير از نو گاڊ ليڪن انهيء کان پوء اوچتو جڏهن هيء ڊي اين اي نڪتي ته هڪ سيل جي اندر هڪ سيل ۾ تقريبن ٽي ساڍا ٽي فوٽ جي لٺ پيل آ جنهن ۾ 24 ڪوڊ آهن ۽ اهو ڪوڊ پروٽين ٿي پيدا ڪري اک ۾ ويندو سيل نڪ ۾ ويندو وار ۾ ويندو ۽ ان ۾ 24 معنيٰ چوائسز آهن ان لٺ ۾ ته ڏسي چوڻ لڳو ته now I believe in God هاڻي مان الله تي يقين ٿو رکان ڇو؟ چيائين ههڙو هي آٽوميٽڪ ڪيئن ٿيندو هن کي ڪنهن ڊزائين ڪيو آهي هن ڪوڊن کي ۽ سو به سيل جي اندر گهڙي ويل آهن اهي سڄيون پهليون آهن ته چيائين ته هاڻي پوء وري اٺون ڪتاب لکيائين ۽ ان ۾ لکيائين ته هونء لکيو اٿئين ديئر از نو گاڊ پوء نو کي ڪٽي اتي اي لکي ۽ اهو ڪتاب ڇاپيائين جنهن وٽ مون وٽ ڪاپي آهي ته ديئر از اي گاڊ ته اهو ئي الله چئي ٿو نه ته سنريهم آياتنا في الآفاق وفي انفسهم اڳتي هلي سائنس ايتري ترقي ڪندي جو هن کي ڪائنات ۾ ۽ سندن جان ۾ خبر پئجي ويندي حتيٰ يتبين لهم انه الحق ته الله سچو آهي الله فرمائي ٿو. الله فرمائي ٿو ته جيڪڏهن چون ته ام يقولون افترا جيڪي چون ٿا ته هي قرآن پاڪ الله نه ڏنو آهي نبي سائين هٿ جو لکيو آهي حالانڪه رسول الله صلي الله عليه وسلم کي الله پاڪ لکڻ پڙهڻ کان معاف ڪري ڇڏيو نه هن ڪٿي مدرسي ۾ ايڊيوڪيشن ورتي نه ڪڏهن لکيو نه ڪو پڙهيو اڌ عمر ٻڪريون چاريائين ان کان پوء واپار ڪيائين اهو قرآن ڪيئن ٿو لکي سگهي چون ٿا ته جيڪو سو نه هٿ جو ٺاهيو اٿائين ته الله چئي ٿو چڱو قل فاتو بعشر سور مثله مفتريات چئي ٿو پوء توهان ههڙيون قرآن جون ڏهه مون کي آيتون ٺاهي ڏيکاريو. ٺاهيو. ڇاڪاڻ ته هي رڳو عربي ته ڪانهي، هن ۾ ته سائنس به موجود آهي. هاڻي مثال طور هڪڙي جاء تي قرآن ۾ اچي ٿو انزلنا الحديد معنيٰ ته الله چئي ٿو ته جيڪو لوهه آهي سو اسان مٿان هيٺ زمين تي ڪيرايو آهي. هاڻي ٻڌايو ته هڪڙو انسان جيڪو ٻڪريون ٿو چاري اهو ڪيئن ٿو چئي سگهي ته لوهه مٿان آيو آهي؟ اهو ته هاڻي ٿا چون نه سائنٽسٽ ته تارن ۾ لوهه ٺهيو آهي اتان مٿان ڪيرايو ويو آهي. اڳي ڪير ٿو چئي سگهي ته لوهه مٿان آيو آهي؟ اها ئي ڳالهه آهي ته چوندا ته توهان جيڪڏهن چئو ٿا ته هٿ جو ٺاهيو اٿئي ته توهان ڏهه سورتون ٺاهي سگهو ودعو من استطعتم من دون الله ان ڪنتم صادقين معنيٰ ڀلي توهان ٻيا ماڻهو به گڏ ڪيو جن کي گڏ ڪيو ٿا ته ٺاهي ڏيکارين دون الله، الله کان سواء نه، معنيٰ الله جون آيتون نه چورائجو، متان چئو ته سائين مان ڏهه ٺاهيان ٿو، پوء وري هڪڙي اڌ آيت هتان ٽڪرو کڻو، اڌ هتان کڻو، پوء چئو ته مون ڏهه ٺاهيون آهن، معنيٰ اهو الله جي، الله، الله کان سواء ڪيو. الله فرمائي ٿو، افلا يتدبرون القرآن، چئي ٿو توهان قرآن جي معنيٰ ڪري ڇو نٿا ڏسو؟ معنيٰ ڪندؤ توهان تي اثر پوندو. ولو ڪان من عند الغير الله لوجدوا فيه اختلافا ڪثيرا چئي ٿو نشاني اها آهي هن جي سچ جي جڏهن توهان معنيٰ ڪندؤ ته ڪا به هڪڙي آيت ٻي آيت سان ٽڪر ڪونه کائيندي اختلاف توهان کي نظر ئي ڪونه ايندو حالانڪه ٽيويهن سالن ۾ لٿو آهي نه اسان ئي آهيون ڪلهوڪي ڳالهه وسري ٿي وڃي اڄ مان هڪڙي ڳالهه ڪيان ڇهن مهينن کان پوء مان ٻي ڳالهه ڪندس ته هن ۾ الله فرمائي ٿو ته منهنجي طرفان آهي ڇاڪاڻ ته ان ۾ اختلاف ڪونهي ڪو ڪا آيت ٻي آيت سان ٽڪر ئي ڪونه ٿي کائي، اختلاف نه هوندو، ائين نه ته الله سائين فرمائي ٿو ته جيڪو سو هي هي شيء هيئن ٿي ٿئي، وري پوء ٻي آيت ۾ چئي نه هيء شيء هيئن ٿي ٿئي، اهو اختلاف آهي. چئي ٿو توهان معنيٰ ڪري ڏسندؤ ته سچ انهي جو اهو آهي ته هن ۾ توهان کي ڪو به ڪانٽريڊڪشن نظر نه ايندي. انه لقرآن ڪريم هي جيڪو سو ڪريم قرآن آهي، في ڪتاب مڪنون هي لوح قلم ۾ اتي محفوظ ٿيل آ، لا يمسه الا المطهرون ۽ انهيء کي صرف اهي ئي فرشتا جيڪي طاهر آهن ڇهي سگهن ٿا. هي آسمان جي لاء هن زماني جي لاء ناهي. تنزيل من رب العالمين ۽ نازل ڪيو آ مٿان رب العالمين جيڪو سڄي جهان جو مالڪ آ. بل هو قرآن مجيد بلڪه هي قرآن بزرگيء وارو آ. في لوح محفوظ اهو لوح في محفظ ۾ آ. الله تعاليٰ فرمائي ٿو الف لام ميم ذالڪ الڪتاب لا ريب فيه مولانا عبيد الله سنڌي هن جي تفسير سٺي ڪئي آ ۽ تمام ڪنوينسنگ تفسير ڪئي اٿس هن آيت جي. چئي ٿو اصل ۾ هي جيڪي آيتون آهن سورة بقره جون ابتدائي آيتون آهن اهي 12 13 سالن کان پوء نازل ٿيون اڳ ۾ قرآن سمجهو ته ٿرٽي فارٽي پرسينٽ نازل ٿي چڪو هاڻي اهو جيڪو خطاب انهن يهودين کي آ جيڪي مديني جي ٻاهران ويٺا ها آسري ۾ ته هتي نبي اچڻو آ ۽ هنن سمجهيو ته اسان يهودين مان نبي ايندو ۽ وري جڏهن قرآن آيو تنهن تي شڪ ڪرڻ لڳا چوندا نه نه هي ته اسان جو اسان جو ته نبي ناهي نبي ته يهودين ۾ ايندو ته هاڻي انهن کي خطاب آ ذالڪ الڪتاب معنيٰ هي اهو ڪتاب آ جنهن جو توهان انتظار ۾ ويٺا هو ته اهو ڪو رسول ايندو ۽ قرآن کڻي ايندو اهو قرآن آ لا ريب فيه هاڻي ان ۾ شڪ نه ڪيو ان ۾ شڪ نه ڪيو. Reason، في هدًي للمتقين هن ۾ هدايت آهي ته هي متقي پيدا ڪندو ۽ متقي پيدا ڪري چڪو آهي. ڪير اهي متقي؟ جيڪي رسول الله صلي الله عليه وسلم جا صحابي تيار ٿي چڪا ها ۽ چئي ٿو ته وڃي انهن ۾ ڏسو الذين يؤمنون بالغيب وڃي منهنجي نبي سائين جي صحابين کي ڏسو يقين ڪهڙو اٿن غيب تي. جيڪڏهن غيب تي يقين نه هجي ته جان قربان ڪندو ڪير؟ پنهنجو گهر جو سڄا ٽپڙ کڻي غريبن ۾ ورهائيندو؟ نه! ويقيمون الصلوة وڃي ڏسو ته پنجين وقت جماعت سان نماز پڙهن ٿا ڪونه ٿا پڙهن. ومما رزقناهم ينفقون ۽ جيڪو اسان انهن کي رزق ڏنو آهي ان مان خرچ ٿا ڪن معنيٰ غيب تي يقين اٿن. والذين يؤمنون بما انزل اليڪ وما انزل من قبلڪ ۽ نه صرف ايترو نه صرف ان قرآن تي يقين اٿن پر اهي تنهنجي ڪتابن کي به هاڻي مڃين ٿا ته توهان جا ڪتاب به سچا آهن ڇو ته قرآن چئي ٿو نه ته بائيبل ۽ جيڪي آهن اهي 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 به قرآن اسلام جا چي اهي اهو قرآن اهڙي جماعت پيدا ڪئي آهي جو توهان جي پهرين ته قرآن کي ته ڇڏيو توهان جي ڪتابن کي مڃيندا ڪونه هاڻي ان قرآن جي اچڻ ۾ ڪري توهان جي ڪتابن کي مڃين ٿا وبالآخرة هم يوقنون ۽ ٻي ڳالهه هنن ۾ آهي ته آخرت تي يقين اٿن، شڪ نه، يوقنون معنيٰ هنڊريڊ پرسينٽ کي خبر آهي ته آخرت ۾ اسان کي حساب ڏيندو، تنهن جي ڪري اولئڪ عليٰ هدًي من ربهم اهي پاس ٿي ويا آهن، هن قرآن اهي هدا ماڻهو پيدا ڪيا آهن جيڪي رب جي هدايت تي آهن، واولئڪ هم المفلحون ۽ اهي جيڪي سي پاس ٿي ويندا. تنهن جي ڪري رب سائين فرمائي ٿو. قل لو اجتمعت الانس والجن چئين جيڪڏهن انسان ۽ جن پاڻ ۾ گڏجي عليٰ ان ياتو بمثل هذا القرآن ههڙو قرآن ٺاهڻ جي ڪوشش ڪن، لا ياتون بمثله ههڙو قرآن نٿا آڻي سگهن، ولو ڪان بعضهم لبعض ظهيرا چاهي هڪ ٻئي جي ڪيڏي به مدد ڪن. وان ڪنتم في ريب پر جيڪڏهن توهان کي ان معاملي ۾ شڪ آ، مما نزلنا عليٰ عبدنا ۽ جيڪڏهن توهان کي شڪ آهي ته مان جيڪو هي نازل ڪيو آهي پنهنجي رسول الله صلي الله عليه وسلم تي فاتو بسورة مثله پهرين چيائين ڏهه سورتون ٺاهيو چئي ٿو هاڻي هڪڙي ٺاهي ڏيکاريو سورت ودعو شهداءڪم ڀلي جيڪي وڻيو سو هيلپ لاء ماڻهو وٺي اچو من دون الله ليڪن الله جي چوري نه ڪجو ان ڪنتم صادقين جي توهان سچ آهيو فان لم تفعلوا پر جي اها چئلينج قبول نه ڪري سگهو، ولن تفعلوا قبول به ڪونه ڪري سگهندؤ. اهو ڪم توهان ڪري ئي ڪونه سگهندؤ، ڇو ته هي آسماني ڪتاب آهي. هن ۾ لفظ الله جا آهن. هي سائنس کي ظاهر ٿو ڪري، تعلقاتن کي ظاهر ٿو ڪري. ته پوء ڪري به ڪونه سگهندؤ، اٽيمپ به نه ڪيو، فاتقوا النار التي وقودها الناس والحجاره پوء ڊڄو ان باهه کان جنهن جو جيڪو فيول آ جهنم ۾ اهو ٻن شين مان ٿيندو، هڪڙو پٿرن مان، ٻيو توهان جي چرٻيء مان. پٿر معنيٰ اها آهي ايٽمڪ فيون يا فشن اها انرجي آهي نه سج جيڪو آهي سو ايٽمڪ فشن جي معنيٰ هڪڙا ٻه هڪڙا ايٽم جڏهن پاڻ ۾ ٽٽن ٿا ته انرجي پيدا ٿي ٿئي ۽ فيون جو مطلب آهي ته اهو تارن ۾ اهو معنيٰ جڏهن ٻه ننڍا ايٽم پاڻ ۾ ملن ٿا ۽ هڪ ايٽم ٺهي ٿو ته اها فيون آهي انهي ۾ ته تمام گهڻي انرجي پيدا ٿئي تنهن جي ڪري تارن ۾ تمام گهڻي انرجي آهي سج ۾ انهن کان گهٽ آهي تنهن جي ڪري لوهه فيون مان پيدا ٿيو آهي، تڏهن اهو تارن ۾ پيدا ٿيو آهي، تڏهن هيٺ زمين تي آيو آهي. ته چئي ٿو، پوء جهنم کان ڊڄو، جنهن ۾ باهه جيڪا ٻرندي ٻن سورسن تي، هڪڙي ايٽمڪ فيول هوندو ۽ ٻيو توهان جي چرٻي، معنيٰ وقود چئبو آهي فيول کي، ناس معنيٰ انسانن جو ۽ حجاره معنيٰ پٿر، اعدت للڪافرين جيڪي ڪافر ٿي فيل ويندا ان لاء تيار ڪيو آهي. تنهن ڪري رب سائين فرمائي ٿو، لم يڪن الذين ڪفروا من اهل الڪتاب والمشرڪين منفڪين حتي تاتيهم البينه چئي ٿو ڳالهه ٿو سڌي سئين ڪري چئي ٿو ڪافر، عيسائي ۽ مشرڪ اهي پنهنجين انهن دينن تان ڦري اسلام تي نه ايندا حتي جيستائين تاتيهم البينه جيستائين توهان انهن کي قرآن نه پهچائيندؤ. تاتيهم البينه معنيٰ جيستائين انهن کي قرآن نه پهچائيندؤ، الله جو ڪلام نه ٻڌائيندؤ ٿيندو. هاڻي الحمدلله هينئر مان يارهين بجي کان ٻارهين تائين اهو ئي قرآن پهچايو آهي ڪنهن کي؟ سول جج شهدادپور ۽ وڪيل تقريبن سارا سول جج ويٺا سڄا وڪيل انهن تائين مون قرآن پهچايو هاڻي اهي چون ٿا ته هر پندرهين ڏينهن اسان کي اهو اسان کي ڪيو اسان جو ڪم آهي پهچائڻ پهچائينداسين ته اثر پوندو نه ماڻهن تي ته چئي ٿو ته لم يڪن الذين ڪفروا من اهل الڪتاب والمشرڪين منفڪين اهي ڪافر شرڪ ڪرڻ وارا ۽ جيڪي عيسائي آهن اهي ڪڏهن به پنهنجو اهو غلط دين نه ڇڏيندا حتيٰ جيستائين تاتيهم البينة جيستائين توهان انهن تي کليل آيتون نه پهچائيندو هذا بلاغ للناس هي جيڪو قرآن پاڪ آ اهو اعلان آهي عوام لاء بلاغ چئبو آهي پڙهو گهمائڻ معنيٰ هي قرآن جو توهان کي پڙهو عوام ۾ گهمائڻو آهي ولينذروا به ۽ انهن کي ڊيڄاريو ته توهان کي ڇو پيدا ڪيو آهي وليعلموا ۽ انهن تائين اها معلومات پهچي انما هو اله واحد ته الله سڀ ڪم پاڻ ٿو ڪري الله کي ائين نه چئو ته مان فلاڻي مردي کي چوندس اهو وري وڃي الله کان مون کي ڪم ڪرائين اهو شرڪ آ. الله ساهه جي رڳ کان ويجهو آ، ويجهي کي ڇڏي پري کي نه سڏيو، جيئري کي سڏي موئي کي نه سڏيو. اهو آهي ان جو مطلب ته وڃي جيئن ماڻهن تائين قرآن پهچائيندؤ ته وليعلموا ته انهن کي معلومات ملي ويندي انما هو اله واحد سڀ ڪم الله اڪيلو ڪري ٿو وليذڪر اولي الالباب ليڪن اها ڳالهه اهي ڪيچ ڪندا جيڪي ٿورا ذهين هوندا. جيڪي سمجهه وارا هوندا. جيڪو سمجهي ته مان بيوقوف آهيان، مان مينٽلي ريٽارڊيڊ آهيان، ان تي ان کي معاف آ. پر جيڪڏهن توهان سمجهو ٿا ته نه مان سياڻو آهيان، مان گهر جو خرچ ڪيان ٿو، مان مزوري ڪري موٽي ٿو اچان ته پوء توهان جي لاء الله تعاليٰ کان مان دعا ٿو گهران الله پاڪ اسان کي هن جي سمجهه عطا فرمائي. ٻي ڳالهه ته رمضان شريف ۾ هتي تراويحون ٿينديون ٽن ڪلاڪن واريون، انهي ۾ توهان ضرور هاڻي کان نيتون ڪيو ۽ پنهنجي گهر وارن کي به وٺي اچو اهي به اچن ته جيئن رمضان جي اينڊ ۾ توهان سڄو قرآن معنيٰ سان جيئن هينئر مان ترجمو ڪيو آهي انهي ترجمي سان توهان ٻڌي ويندؤ يعني سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.